اوئے خان صاحب، 2 سیر گھٹ 4 مݨ، ترے ٻالے کڈھیندی۔ ہݨ اپݨا بار چاہندا پئے 4 مݨ 5 کلو۔ 4 مݨ 5 کلو، 4 مݨ 5 کلو، تاڑی مارو، تاڑی مارو۔ ہمت، ہمت۔ السلام علیکم سر، ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ۔ سر ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سر ٹھیک ہے؟ السلام علیکم۔ بس تے، او بات۔ کیا حال دادا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سر ٹھیک ہے؟ ݙیہدے ٻیٹھے میلہ۔ صحیح ہے۔ ایں جوان دی سپیشل بݨ ڳئی ہے۔ ایوہ، ایوہ، بس۔ وسدے رہو، سلامت رہو۔ ایں جوان دی۔ توں وزن چاتی؟ اچھا، اچھا۔ خیر ہووے مامے دی۔ چکے نے پن۔ ایویں کر چھوڑو ہتھ۔ اے۔ ہسدے رہو۔ منیر، کیا حال؟ ٹھیک ہو؟ وسدے رہو، بات۔ اللہ، اللہ۔ جیویں جوانا جیویں۔ تیرے، تیرے۔ شاباش۔ شاباش، چل۔ شاباش۔ شاباش۔ اللہ دا ناں گھنو، اللہ دا۔ حق اللہ دا ناں، اللہ دا ناں۔ استاد صاحب، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ بس رہو، آباد رہو۔ سلامت رہو۔ جیویں، جیویں۔ حیات جان، ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ، فٹ ہو۔ جیویں، جیویں۔ ٹھیک ہو، فٹ ہو؟ او ہائی۔ چمیاں پٹویندے ٻیٹھو، کیویں حال ہے؟ ڳلیں سکویندے ٻیٹھو، کیویں حال ہے؟ ایسے خرید جو پراݨا عاشق ہے۔ صحیح ہے۔ بھریج ڳئے؟ تیرے مہمان دی بھریج ڳئی۔ ہسدے رہو۔ آباد رہو۔ ٹھیک ہے۔ کیا دادا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرا چینل ہے سرائیکی رونق، سرائیکی رونق۔ جی جی۔